شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم أس ٹیکسی سٹینڈ رافٹنگ پوائنٹ پہ مورا پہلگام پہ مزن مین ڈرائیور خاص طور بہت مبارک کر مبارک کر آکاش احمد وانی یہ کالر ڈرائیور لڑکہ لکٹ لڑکہ اردہ وہ لڑکہ امہ لوگ راتھ ڈائمنڈ سون لگ بھگ قریب دہ لچھ روپیے تمیک قیمت اسہ اس آلریڈی گیسٹ کران فون مے ہسا اتھ پہ رومت ہو یہ ام کر چیکنگ ویکنگ گاڑی من سہ درو گاڑی من اہم سہ ایئرپورٹ پہ واپس اہس ون تمس اس ہسا واتو یورے تہ ایئرپورٹ چہ سامان ہت واپس تم ون نا وی وات بج تہذ مہربانی کہ تھی کرو مے ایمانداری سان دی مے تھی واپس ایئرپورٹ پہ ووت سہ واپس سنس ٹیکسی سٹینڈس من اس دت تمس بروٹ کن سہ تم کور شکریہ ادا سانہ خاطر دن کہ مے وچم ایمانداری کہ اس نن یہ زن کشیر من کیا مسیج تھے عام لکن دن باقی لکھ عام لکن ونان یہ کہ ایمانداری بڑ بار چیز اک خاص طور اس پکان ات پہ روزگار اس نبر پہ گیسٹ ٹورسٹ پور ہندوستان پہ یا کن فارن کنٹری پہ ٹورسٹ سون روزگار ات پہ پکان اس پہ کریں ایمانداری کس تھی اس پہ غلط کریں کی بہت شکر گزار پن ڈرائیور ہند تم بروٹ کن تھی ون پن ڈرائیورن کہ ہر سات پکز تھی ایمانداری سان تھی بہت مبارک کر مبارک تو امس دوں پنہ طرف تھی کھی انعام ونکس سٹینڈ من امی موجود ہوں بلاون مے امس کر ونکن تیتن امس دن بہت یہ یتن ایوارڈ اخ سہ کیا آس مے پنہ حساب کیا نہ آس بہت ٹیکس سٹینڈ پریزیڈنٹ اخ زیوٹ اخ تو امہ سب بڑی حوصلہ کہ امہ سر کر بروٹ کن تھی ایمانداری